جهاز جو سفر، جهاز به معنيٰ هڪڙو عجيب قسم جو ايڪسپيرينس آ. اسان جهڙا مڊل ڪلاس ماڻهو جڏهن پهريون چڪر جهاز ۾ ٽڪيٽ لڳي ۽ وياسي ايئرپورٽ تي ته مان پريشان ٿي ويم. مانکي سمجهه ۾ ڳالهه نه پئي اچي ته معنيٰ مان ڪاٿي اچي ويو آهيان يا منهنجو چڪر ڇا آهي. سمجهئي؟ خبر نه پئي پئي ته ڪاٿي بيهڻو آهي ڪاٿي ناهي. هڪ ته ڪو ڀيڻ جو چريو گڏ به ڪونه هو جو ڪوئي سمجهائي ته ڀاء هيڏي وڃ فهد تون هتي بيهه يا هتئون ٽڪيٽ ٿيندئي. ٻيو ملٽري ۽ ايئرپورٽ سيڪيورٽي جا ماڻهو توهان کي ائين ڏسندا ڄڻ ته ڪو تون سعودي عمري لاء نٿو وڃين، تون ڪو هتان کان لاهور کان افغانستان ٿو وڃين ۽ تون وڏو ڪو ڊرگ ڊيلر آن يا ڪو تون پاڻ سان گڏ ٻه ٽي ڪلو چرس آفيم کنيون ٿو وڃين. سمجهئي؟ ٿورو اڳتي هلو. هڪ ته اسان وچولي قسم جا ماڻهو پهريون چڪر جهاز ۾ چڙهڻ وارا جاڏي نظر ڦيرائي انٽرنيشنل بورڊنگ پاسن ڏي ڏسندين ته رڳو ڇورا ڇوريون بيٺا هوندئي ڪپل لڳا وڃ ڀيڻ جا پٽ پاڻ کي بجي ڄڻ ته دل ۾ جيء چوندوئي پر ڏئي نٿو سگهين تون ڇو ته وجهه پڇي ايندئي ته ڇو ٿو ڇو بجو ڏنئي پاڻ کي ٿورو هوري ڏسندين ته امير پوڙهي هڪڙي ڪا نه ڪا ويٺي هوندئي ايئرپورٽ تي جيڪا معذور هوندئي جنهن کي هاڻي ياد پيو هوندو ته مان عمري تي وڃان يا ڪاڏي آمريڪا پنهنجي نونهن ونهن يا پٽ ڏي هيڏي هوڏي وڃان. هوندي پوڙهي پر نور اونئن ئي جو اونئن ئي هوندس منهن جو. پئسو گهڻو آ نه ڇا ڪجي. سمجهئي. ٿورو وري اڳتي ڪراس ڪر ايئرپورٽ تي ملٽريء وانگي هڪڙي ڊريس پاتل هوندئي ڦول ستارا لڳل اهو ايندو توکان چوندو ٽڪيٽ ڇا آهي هيئن ڇا آهي سڄو حال احوال وٺي وري چئي جهاز جي طرف توکي ڌڪو ڏيندا ته اتي آخري چڪر تنهنجو پاسپورٽ چيڪ ٿيندو اهي ائين پاسپورٽ کي به ائين ڏسندئي چتائي ائين فوٽوء کي به ائين پنا ائين ڦيرائيندئي ۽ ٽيڙي اک ڪري توکي به ڏسندا ته هي تون آن يا ڪوئي ٻيو آ ۽ ڏسندئي ائين ڄڻ ته ڪو تون ان کان ٽڪيٽ لاء اڳتي رستو نٿو وٺين يا اڳتي جهاز لاء رستو نٿو گهرين تون ان کان پنهنجي ڌيء گهري آ ڀيڻ جي چڏ کان جو ايڏو چتائي تو تي ريسرچ ڪندو. خير ميٽل ڊٽيڪٽر مان جيئن سامان نڪرندو ته بيٽ مين فلم جون جيڪي انجڻيون هونديون آهن يا بيٽ مين فلم ڪا هلي ٿي ڄڻ ڪا انٽرنيشنل مشينون بابا الائي ڪڏهن جو ڪڏهن توکي چيڪنگ ڪنديون هيڏانهن هوڏانهن با بيلٽ به لاهه موبائل به رک هيئن به ڪر يار مان سعودي ٿو وڃان سنگت واري ڏي مٺائي جا دٻا آهن ڪو مان بم ڪونه ٿو کڻي وڃان هي دليپ جا لڏون آهن گول مول ان ۾ ڪو آفيم نه پئي آهي اندر جيڪا مان اتي وڃي ان کي کارائيندس خير اهي ڌونسيل شڪليون ڏسڻ کان پوء جڏهن تون ايئرپورٽ تي ويندين پي آء اي وٽ هڪڙي هٿ ٻڌي پيار سان هڪڙي خوبصورت ٽوپي لڳل عزت سان ايپرون پاتل، ايپرون چئبو اٿو يونيفارم کي، سمجهيو اهو ايپرون پاتل ڇوري ملندي، welcome sir welcome, ان کي ڏسي اڃا تنهنجي دل ٿورڙي خوش ٿيندي، جيئن ئي هيڏي ٻوٿ ڦرائيندين ٽوٽلي گهوٽڪي جا ڄٽ ويٺا هوندئي دبئي سعودي ڪمائڻ جيڪي ويندئي رت ئي سڙي ويندئي حرام ٿي ويندئي ونڊو سيٽ تي ويهڻ لاء ونڊو سيٽ تي پهچندا هئاسين آرام سان اڃا ويهندا هئاسين واهه وري ڇوري هڪڙي ايندي خوبصورت طريقي سان سمجهائيندي بيلٽ ويلٽ هڻو هيئن هونئن بيلٽ لڳي ويو ٺڪاء ٿي ويو ٿورو جهاز رن وي جي تيزي پڪڙيندو آهستي آهستي هلندو ته نئين ماڻهوء کي اها خوشي محسوس ٿيندي يار هي ته تمام سولو آهي ڀيڻس کي جا هتي ته ڪو مسئلو ئي ناهي مان ته اجايو گهٻرايان جڏهن بوسٽر هڻندا جهاز کي جهاز هوا ۾ اڏندي ته تنهنجا جيڪي لڙڪڻ واري شيء آهي اها ڇاتيء تي پهچي ويندي سمجهائي اهي مون سان ٿيا آهن. وري ان سچوئيشن ۾ جڏهن جهاز مٿي پنهنجي رفتار تي سڌو پهچندو آڪسيجن سيٽ ٿي ويندي سمجهئي آرام سان هاڻي معنيٰ توکي انتظار آهي ته ڄاڻ پي آء اي وارن جو کاڌو مون ڏي اچڻ وارو آهي ته مان کاوان ان کان پهريان توکي لڳندو پيشاب هتان کان سعودي ساڍا چار ڪلاڪ فلائيٽ ورتو مون کي لڳو پيشاب مان جيئن پيشاب لاء نڪتس مان چيم ڪاڏي وڃان مان چيو اندر ڪا سٺي ليٽرين ٺهيل هوندي ماڻهو مزي سان پيشاب ويشاب ڪري نڪرندو جيئن در کوليم ٻوٿ سامهون شيشي ۾ لڳو معنيٰ هيترو ائين لڳندو ڄڻ تون عيسائي آن مري ويو آن تون ڪوفن ۾ آن ڪوفن آ ڄڻ اهو هڪڙو ڪوفن ۾ تون اندر بيٺو آن هاڻي ايڏي هوا تي پهچڻ کان پوء وري ان منحوس ليٽرين کي ڏسڻ کان پوء تنهنجو ٽوري يا مٽ تان جيء ئي کٽو ٿي ويندو جيڪا شيء نڪرڻي هوندي اها واپس عزت سان اندر هلي ويندي ته ڀاء اسان ايڏا بيستا ناهيون تون وڌيڪ آهين خير وري اچي تون پنهنجي سيٽ تي ويهندين، ٽراليون اينديون کاڌن پيتن جون، اڳتي هلنديون وينديون. جيئن محرم ۾ ماتمي نياز لاء ڏسندا آهن ته ڪهڙو ٿال اسان ڏي اچي ٿو، تنهنجي ٽڪڻ جي ايڪسرسائيز ٿيندي ته ڪهڙي ٽرالي مون تائين بيهندي. تنهنجي حساب سان ته انٽرنيشنل فلائيٽ آ، هيڏي ساري ڀيڻس کي جان ٽيٽيهه چاليهه هزار رپيا ٽڪيٽ ڀري آ، ڪو ڍنگئي شيء ته کائڻ کان ملندي. ذليل ترين پاستا ڏيندئي توکي ۽ ان پاستي کي به خبر ناهي ته مان هڪڙي چوتيي جي منهن ۾ ٿو وڃان جنهن مون کي ڪڏهن کاڌو ئي ڪونهي ڪو. خير مجبوري انناس جا ٽڪر ڏيندئي آخري سسٽم ڏس کائڻ جو پلاسٽڪ جا اهڙا چمچا ڏيندئي جيڪي تون انناس کي هڻندين نه چمچو ڀڄي پوندئي وري مجبورين کان توکي جڏهن آڱرين سان ئي کائڻو پئي. خير اها ايڏي بيعزتي برداشت ڪرڻ کان پوء جڏهن ايئرپورٽ تي فلائيٽ لهندي سعودي يا ڪاڏي به ماڻهو وڃي ٿو اسان ته پنهنجي سعودي جو ايڪسپيرينس ٿا ٻڌايون لهندي اها ئي ايئر هوسٽس وري ساڳو ئي تنهنجي در تي بيهندي گڊ باء سر گڊ باء عشق جو درد ڇا آهي يا جدائي ڇا هوندي آهي اها اتي اتي توهان کي خبر پوندي جڏهن ايئر هوسٽس توهان کي چوندي ته وڃو توهان ڪجهه ڪري به نٿا سگهو واپسي منهنجي ٿي هئي ايئر بلو فلائيٽ ۾ اهي انگريزياڻي هن جي اهڙي ٽائيٽ پينٽ پاتل هئس خدا جو قسم کڻي ڳالهه ٿو ڪيان جنهن مهل جو ائين سامهون پئي اچي نه ٻڌايا پئي انسٽرڪشن منهنجو ڌيان انسٽرڪشن ڏنو جو مران ته لهندي چڙهان منهنجو ڌيان هن جي شرٽ مان گول مول ڀڀن تي هيو. غور ڪيم چي ڇا ٿو ڏسين غور سان جيڪو مان سان گڏ ويٺو هو مان ڏسان ٿو هي انسٽرڪشن سمجهائي ڪيئن ٿي. چي يار پوء توکي ڇا ٿو لڳي جهاز ڪرندو يا واقعي جهاز جي ڀيڻ کي چيو مان ڪري پيو آهيان سامهون ڪجهه ڏسي ڪري. اهو ته ڀلا جهاز جو سفر. مهرباني ڪري جهاز جو سفر ڪيو ڍنگ سان ڪيو جنهن جو جهڙو ايڪسپيرينس هجي تقريبن ماڻهن ڪيو ناهي اسان جو هيو ڪيو سي پهريون چڪر مان زندگيء ۾ ٽن شين کان وڏو ڊڄندو هوس ٽرين ٻيڙي وارو جهاز پاڻيء ۾ جيڪو هلندو آهي ۽ اهو هوائي جهاز ان لاء جو هر فلم ۾ مون کي ڪا نه ڪا فلم سڄي زندگيء ۾ اهڙي ڏٺي آهي جنهن ۾ اهي ٽي شيون تباهه ٿين ئي ٿين ٿيون ٽرين جي فلم ڏسندي ڪچي ڌاڳي ڏس يا برننگ ٽرين ڏس پراڻي فلم ٻيڙي تباهه ٿيڻ جي فلم ڏسڻي اٿئي ته بابا توکي اها ڏسڻي پوندي اهو الله سائين توکي ڏيکي ڏي ٽائيٽانڪ اگر جهاز تباهه پر جهاز تباهه جي فلم توکي ڏسڻ جي ضرورت ئي ناهي پي آئي اي جا جهاز روز ڪرن ٿا.